نبدأ. قال لك هوني en 2015 la société a été confrontée donc à une forte concurrence pour le produit jus, ce qui l'a obligé de chercher à réduire ses coûts afin de maintenir sa marge. Donc, pour mieux maîtriser son coût de revient et avoir une meilleure connaissance de la structure des coûts, le responsable de l'entreprise vous communique les informations relatives à l'exploitation de l'exercice 2015. Donc, attaque le معلومات نتاعو, attaque les chiffres d'affaires, attaque les prix de vente, attaque les charges engagées par unité et ont été les suivantes. عندي المatière première 2 mètres à 18 18 دينار le mètre, عندي autre fourniture كل في الكل معناتها une valeur de 2,6 dinars par unité. هذوما كلهم راهو ديجا قال لك هوني راهو c'est par unité. Donc faut faire attention. Donc on a عندك main d'œuvre direct, عندك l'atelier coupe, عندك 1h30 minutes par unité à 5,6 dinars l'heure, عندك l'atelier 2, l'atelier finition 2 heures par unité à 6 dinars, les frais de distribution عندك 4 dinars par unité, عندك les autres charges variables de fabrication 0,180. De même, l'entreprise a supporté les charges suivantes. وعطاك هوني loyer par mois, et je dis bien par mois هذا. Dotation aux amortissements 350 000, autres charges fixes متاعك 135 040. السؤال الأولاني طلبنا منا le coût variable unitaire. Donc شو نكونوا واضحين كيفاش تحسب أنت le coût variable unitaire. واحد التلميذ نتاعنا لازم كي يقرا لي لونسي ياريف ا ديستانغي ويفرق ما بين لي شارج فاريابل اي لي شارج فيكس. دونك جو نجي هنا عندي الماتيير بروميير، عندي الاوتر فورنيتور، عندي المان دوفر هذايا، عندي لاتولي فينيسيون، عندي الفري دو ديستريبيسيون، عندي لي اوتر شارج فاريابل دو فابريكاسيون. هذوما كلهم سو سون دي شارج فاريابل. واضح؟ دونك نعاود مرة أخرى هذوما كلهم سون دي شارج فاريابل. دونك نبداو تو نخرجوهم نخدمهم بشوية بشوية. دونك نبداو عندك هوني 2 فوا 18 خاطر هذاك السوم المترو بلس 2,6 بلس 1,5 اللي هو 8 تحول دقائق للساعة. دونك فا 5,6 دينار لور بلس 2 فوا 6 بلس 4 دينار بلس les autres charges variables de fabrication اللي هما 0,180. Donc, نحسب على روحي les charges variables unitaires. Donc, 2 fois 18, نقوى 60 دينار 2,6 plus 0,58 1,5 plus 5,6 plus 2 fois 6 plus 4 plus 0,180. يعطيني هوني 61,88 دينار. به هذا كو فاريابل يونيتير. من غادي باش نخرجوا الكو فاريابل جلوبال نتاعنا. دونك الكو فاريابل يونيتير نتاعك اللي هو 61.88 اضربه تو سامبلومون في الكونتيتي فوندو اللي هي قداش. دونك نجمو نحسبوها الكونتيتي فوندو باش نكونوا واضحين. الشيفر دافير على البري دو فونت يونيتير باش تلقى لا كونتيتي قبل. وي دونك نجمو نحسبوا هنا لا كونتيتي فوندو. ما بديتش عليك دقيقة واحدة عاش. quantité vendue نتاعي دونك 6,480 نقسموه على 90 يعطيني هنا لا quantité vendue يعطيني 72,000 unités. دونك من هنا نجمو نخرجوا الكو فاريابل جلوبال. دونك 72,000 unités fois 61,88 يعطيني en tout et pour tout 4,455,360 دينار. هذا هو الكو فاريابل نتاعي الجلوبال. الميكرو يعيشكم. ميرسي. نواصل. دونك هوني بعديك طلب مني on souhaite déterminer le résultat le tableau du résultat différentiel. دونك نصوروه جاري في حد شيء. هذا توش تبعنا من هوني دخلنا. دونك عندنا نخرجوا وهوني نقسموه جاري تاك تاك ميكرو يعيشك. chiffre d'affaires تحته le coût variable اللي بعده عندي la marge sur coût variable وهنا عندك الكو فيكس. يا هيث وي الكو فاريابل يونيتير انا لقيتها 63,180 63,180. ترى نعاود نثبت جاري. انا بدي كو فاريبل يونيتير هاي ثم لقيتها هكاك راه دقيقة حتى واحدة. لقيتوها دقيقة واحدة.
تلاقيني ما لقيتوش هكاكا. بشوية قلت دقيقة واحدة. حبيبي 63 قداش 18 هكا. اي 18. هاكا اي باهي دونك هوني نصلحوها جارية 63,18 فوا 72,000 يعطيني هوني 4,548,960. باهي سي بون نجيو هوني دونك لو شيفر دافير انا عندي 6,480,000. بلاه الميكرو امان الكو فاريابل نتاعي اللي هو en tout et pour tout c'est 4,548,960. La marge sur coût variable نتاعنا نجمو نحسبوه rapidement. C'est le chiffre d'affaires مع الكو variable. chiffre d'affaires نطرحو من الكو variable يعطيني هوني 1,900,000. بالله هيثم 72 كيفاش جبت؟ chiffre d'affaires قسمته على الكونتيتي فوندو. هو الشيفر دافير البري دو فونت. وقسمته على البري دو فونت يعطيني الكونتيتي فوندو. باهي واضح. الكو فيكس نتاعي دونك هوني عندي اللوية. تركزوا مليح معايا عندي هوني الكو اللوية. فيكس اللوية دقيقة لازم واحدة تعملوا فيها 12. دقيقة واحدة يعيشك يا فاطمة مان. دونك هوني عندي اللوية هذا 12,500 سي باغ موا. نذكركم راهو الكالكول هذا سيفيكتو بور ليكزارسيس دو 2015. دونك هوني نحكيو على عام كامل. دونك لازم نحسب الكو فيكس نتاعنا. دونك لو كو فيكس نورمالمون باش نحسبوه كما قالت فاطمه باش تعمل 12,500 اللي هو سي لو لويي مونسويل نضربوه فوا 12 nombre de mois plus الدوتاسيون نتاعنا اللي هي 350,000 plus les autres charges fixes اللي هم 135,040. donc plus 350,000 plus 135,040 يعطيني normalement la totalité des charges fixes نتاعنا 635,040. هذه هما لي شارج أي فيكس لقيت نتاعنا. نجي نكتبوهم هنا ومن غادي توا باش نخرجوا ريزولتا d'exploitation ونعملوا لا مارك سو كو فاريابل اطرح منه لو كو فيكس. دونك 1,931,040 moins 635,040 يعطيني ان ريزولتا نتاع en tout et pour tout 1,296,000 دينار. باه هذا اللي حسبناه هوني هو المونطون. وهوني نحسب البورسنتاج نتاعنا comme d'habitude le chiffre d'affaires au 100%. le coût variable اللي هو باش تعمل المونطون نتاع الكو فاريابل تقسمه على الشيفر دافير 4,548,960 نقسمه على 6,480 يعطيني هوني 70,2%. donc automatiquement la marge sur coût variable في حد ذاتها تعطينا 29,8%. le coût fixe ما عندوش تو باش الريزولتا اللي هو 1,296,000 نقسمه على 6,480 يعطيني 20%. باه هذا هو التابلو دو ريزولتا ديفيرونسيال نتاعي واضح pour l'exercice de 2015. سافا هذايا شكون عنده في كيسيون؟ هذايا شكون عنده في كيسيون ملي؟ سافا سافا. سي بون سافا سافا. جو بو باسي. وي سافا. واضح. هوني توا طلب منك باش تحسب le seuil de rentabilité de l'entreprise et en déduire la marge de sécurité. Donc à titre de rappel elle est le seuil de rentabilité قاعدة نتاعو. دونك نحطو ديما القواعد ننظمو خدمتنا. دونك لو سوي دو رونتابيليتي نجمو نخدموها طول هو الكو فيكس نقسموه على تو دو مارج سور كو فاريابل. سوا عندك هوني الكو فيكس نتاعك اللي هو 635,040 نقسموه على تو دو مارج سور كو فاريابل. فوالا دونك نطبقو القاعدة نتاعنا جارية. دونك 635,040 نقسموها هذا على 29,8% يعطيني يطلع لنا en tout et pour tout 2,6
131 6 dinars, 711. واضح. وإلا نجمو نابليكيو لا فورمول الأخرى. اللي هي الشيفر دافير تضربه في الكو فيكس وتقسمه على الماس وكو فاريابل تعطيك لو ميم ريزولتا نورمالمون. واضح. ومن غادي طلب منا باش نحسبوا له لا مارج دو سيكوريتي. دونك لا مارج دو سيكوريتي اللي هو سي لو شيفر دافير تطرح منه seuil de rentabilité en valeur. Donc, le chiffre d'affaires متاعي 6 480 أطرح منه seuil de rentabilité en valeur 2 131 006,711 يعطينا 4 348 993,289. واضح. Ça va هذايا؟ فما شكون عنده كيسيون؟ هبط شوية خاطر نمشي. Ça va؟ Oui, ça va. Ben, توا سيدي بن سيدي قلت لك l'entreprise أما دقيقة برك. سامحني في قديش لقيتو تو دو رونتابيليتي؟ taux de rentabilité. أنا taux de rentabilité. تي Oui. البورسنتاج البورسنتاج نتاع الريزولتا ديكسبلواتاسيون. 20%. Résultat, تقسموا على chiffre d'affaires. واضح. Ben, pour l'année 2016, l'entreprise envisage d'augmenter davantage son chiffre d'affaires et atteindre le taux de rentabilité du secteur. Donc, pour ce faire, le dirigeant projette de remplacer le 0201 2016 certaines machines usagées dans l'atelier coupe, ce qui permettra d'accroître sa capacité de production de 20% par rapport à l'année 2015, sachant que toute la quantité produite sera vendue. Le prix de vente interne a été fixé à 89,5 dinars. Donc de réduire le temps de main-d'œuvre direct de 15 minutes dans l'atelier coupe, économiser de 0,920 dinars par unité fabriquée sur la commande de tissu et d'accroître la dotation des amortissements de l'entreprise de 56 160. Ben, donc, تو باش نجاوبوا بشوي بشوي. السؤال اللي نطلب منا احسبوا لنا la quantité à produire et à vendre. Donc, on est la quantité produite, je dis, sachant que sa capacité de production, je dis, est 20% par rapport à l'année 2015. La quantité vendue, c'est 72 000. Donc, بالمنطق logique, هذيك باش تزيد بقداش 20%. Donc, c'est 72 000 fois 1,15 تعطيني la quantité جديدة. تزيد 20%. 86 دقيقة واحدة. علاه من 1,15 دقيقة 20%. Donc fois 1,2 ça me fait 20%. oui. fois 86 1,2 400. يعطيني هوني 86 86. Donc on est en dit 86 400 unités. واضح. Oh. Le coût variable unitaire est global. Donc, le coût variable unitaire est global prévisionnel. Et je dis. Donc, نشوف هنا نركزوا شوي. عندك باش ينقص هو في المان دوفر اسكندر de 15 minutes dans l'atelier coupe. Ou باش il va économiser 0,920 dinars par unité fabriquée. Ben. نشوفوا هون توا لي شارج نتاعنا هذوما نذكروكم هذوما سون لي شارج فاريابل نتاعنا القدم. دونك باش نعاود نحط الدوني قدامي وشو على باز بالدوني اللي عندي باش نخدم الكو فاريابل الجديد. واضح ولا؟ دونك نجي هون قال لك السيد il va réduire le temps de main d'œuvre de 15 minutes. Donc هذا temps de main d'œuvre de 15 minutes في انا اتولي في الاتولي كوب. دونك في الاتولي هذايا السيد باش ينقص قداش؟ باش ينقص 15 دقيقة. معناتها ملي كنا نخدموا ساعة و30 دقيقة شو نخدموا ساعة وربع. دونك
هذا البوان الاول. باهي، وقال لك économiser 0,920 dinars par unité fabriquée sur la commande de tissu. دونك الماتير تيسو قال لك هو هوني باش ينقص معناتها في الكلفه ملي كنا معناتها نخلصوا 18 دينار لو متر باش نوليو قداش نطيحوا فيه هذا 0,920 دينار هكا ولا؟ باهي، دونك باش نبداو تو نحسب الكو فاريابل جديد. دونك عندك 2 فوا السوم الجديد اللي هو 18. سامحني بشارك. دقيقه وي كي تفضل. قال لك ايكونوميزي ما عادش في نقص. سامحني، كي قال لك ايكونوميزي ما باش ينقص مش باش يربح. ليه خاطر هو كي باش هنا ينقص في المصاريف ما باش يربحهم راه، فهمت؟ اي اما معناتها 0,920 هذيك ينقصها من الكل هكا من الكل فاطمه قديم. قدامك 18 moins 0,920. اوكي، دونك عندك باهي 2 fois اي 18 moins 0,920 بلس شنو اخر عندك دو ريدوير لو طون دو مان دوفر. دونك باش نكملوا نحسبوا الاخرين. دونك لي زوتر فورنيتور هما كل في الكل قاعده السوم هو بيت 2,6 بلس لاتولي كوب ملي كنا نخدموا ساعه ونص باش تولي ساعه وربع. دونك باش تولي 1,25. 30 دقيقه نحي منها 25 دقيقه، نحي منها 15 دقيقه. دونك باش تولي 1,15 1,25 باش نكونوا 1,5 نحي منها 0,25 دونك تولي 1,25 نضربوها فوا 5,6 بلس. دونك لي زوتر شارج ما تبدلوش. عندك 2 فوا 6 بلس عندك 4 دينار بلس 0,180. واضح ولا مش واضح؟ سي بون هذا؟ اي سي بون سي بون. تجي 59,94. فهمنيش قداش تجي سي بون هذا فهمتها ولا؟ اي اوكي، دونك هوني تو نحسب الريزولتا نتاعي على روحي. دونك عندي 2 fois 18 moins 0,920 plus 2,6 plus 1,25 fois 5,6 plus 2 fois 6 plus 4 plus 0,180 تعطينا قداش كيتوار انتوما قلتوا لي؟ 59,94 دينار. Mhm. $59,94 دينار. اللي عنده ميكرو محلول بالله يسكروا. ميرسي. نكملوا هوني توا الكو فاريابل جلوبال. دونك الكو فاريابل جلوبال نشدوا الكو فاريابل يونيتير اللي هو 59,94 ونضربوها في لا كونتيتي الجديده اللي هي 86,400 و 86,400. فوالا يعطيني كو فاريابل جديد اللي هو 5 قداش اي 5,178,816 دينار. واضح؟ باهي، طلب مني توا الكو فيكس بريفيزيونيل الجديد ساشون كو نذكروكم اللي شوش يصير اللي دوتاسيون زامورتيسمون نتاعي باش تزيد. لا دوتاسيون اوز امورتيسمون معناتها تتمثل معناتها بارمي لي شارج فيكس. شوفوا الشارج فيكس نتاع القديمه اللي هي هوني 635 40 باش نزيدوا معها لا اوس نتاع لي شارج نتاعي اللي هي بقداش اللي هي دوتاسيون اوز امورتيسمون. قداش عندي انا هوني الدوتاسيون اوز امورتيسمون اللي هي 56,160 دونك 56,160. دونك نحسبوا توا الكو فيكس جديد يعطيني 680 91 190. باهي، هذا يا سيدي بن سيدي هما لي شارج فيكس نتاعك جدد. سي بون؟ فما دي كيسيون ولا؟ C'est bon, monsieur, c'est bon. سي بون؟ الناس سي كلها بون سي سي بون؟ بون اي سي بون. واضح. اوكي، نواصلوا.
établir le tableau de résultats différentiels. Donc جديد باش نصلحوه توا. اوكي دونك ناخذ التابلو هذا نخدم عليه ونصلح عليه. عندي شيفر دافير جديد اللي حسبناه نحن هوني. دونك نجمو نحسبو تو شيفر دافير جديد اللي هو عندي 86400 يونيتي اللي بعناهم في البري دو فونت نتاعهم اللي هو 89.5. دونك هذا باش نحطها باش نسميها كولون كالكول. هيثم شويه وي يا اخي ما يتبدلش البري فونت اقرا كي لا لا عايش خويا تقرا الكونتيتي. البري دو فونت نتاعك مكتوبه. اقرا لينونسي نتاعك يا اسكندر واضح. دونك كون السوم اللي بعنا بيه هو 89.5 دينار. هو ديجا قارك في لينونسي. باهي دونك تو باش تحسب كولون جديده هي نتاع المونطون نصلحوها بالكعب بالكعب. او donc le montant donc 86 400 fois 89.5 يعطيك chiffre d'affaires جديد 7 732 800. الكو فاريابل نذكركم نحن الكو فاريابل الجديد حسبناه اللي هو donc 5 millions. Voilà. هذا relatif calcul القديم donc on s'en fout ما حاجش بيه. باهي ضمريتو نحيهم. اوكي نحسب التو نتاع الكو فاريابل جديد. دونك باش نعملو 5 178 816 نقسموه على الشيفر دافير جديد 7 732 800 يعطيني 66,97%. باهي عندك لا مارج سو كو فاريابل جديدة دونك 7 732 800 moins 5 178 816 يعطيني هوني 2 553 984. الكو فيكس اللي حسبناه جديد اللي هو 691 190. الكو فيكس ما لقيتوش هكاك هنا قداش لقيتو لقيتو انت؟ 691 200. دقيقة واحدة خلينا نثبتو فيه. oui ça c'est vrai. انا c'est bon ما شرف حد شيء. donc هوني 691 200 جاري هدايا هكا. باهي كملوا تو نخرجوا الريزولتا ديكسبلوطاسيون. دونك باش نعملوا لا مارج سو كو فاريابل موان الكو فيكس نتاعي دونك 2 553 984 moins 691 200 باش يعطيني ان ريزولتا دو 1 862 784. باهي نحسبوا جاري تو دو ريزولتا تو دو رونتابيلتي نتاعي هذا اللي نقسموه على الشيفر دافير يعطيني 24,09%. باهي دقيقة واحدة دونك كوني on va comparer par rapport au résultat القديم والريزولتا الجديد. باهي حسب رايكم قال لك هو في الكيستيون اللي بعد l'entreprise a-t-elle intérêt de réaliser ce projet justifié. شوف ديما الريزولتا نتاعك هذا الريزولتا جديد اللي هو سي 1 862 784 والريزولتا القديم نتاعك كون سي 1 296 000. حسب رايكم اسكو لا نوفيل بوليتيك هذه سيت نوفيل استراتيجي تساعدنا ولا ما تساعدناش؟ اي تساعدنا. Oui, le choix ici, Dima, c'est par rapport au résultat. Donc, je te dis, oui, l'entreprise a intérêt de réaliser cet investissement. Cela lui permettra d'augmenter sa marge ou son résultat, comme tu as dit, ou son résultat. Voilà. وتنجم تحط قداش tu peux faire la différence. راه ما تنجم تعمل الفرق ما بين الريزولتا الجديد والريزولتا القديم. واضح ولا مش واضح يا جماعة؟ واضح. هاي سي بون هذا؟ وي باهي شكون يحب يصلح حاجة